الله أكبر. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. مين نقول تعرف سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. اللهم ربنا ولك الحمد. اللهم ربنا ولك الحمد. حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى. ध्यान से سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واجبرني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى.
अत्तहिय्यातु कस के अत्तहिय्यातु लिल्लाहि वस्सलवातु वत्तय्यिबातु तय्यिनी तानिया ता वत्तय्यिबातु अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु वरहमतुल्लाहि वबरकातुहु अस्सलामु अलैना वअला इबादिल्लाह الصالحين أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا गुना नहीं करना क्योंकि आगे आइन है मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अल्लाहुम्मा सल्ली अला सल्ले गलत है सल्ली लाम से ली अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद वअला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम वअला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي بس के ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين झटका लगाना वलिलमुमिनीन यौम यक़ूमुल हिसाब हिसाब बा को हलाना है कलकला हिसाब अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह रहमतुल्लाह बात बोलते हैं ये गलत है रहने का वाक़ है अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह